جيم ألف زبر جاء جيم ألف زبر جاء را زير ري را زير ري جاري جاري يا زبر يا يا زبر يا جارية جارية تا دو پیش تن جارية جارية وقفا وقفا جارية جارية را زبر را را زبر را همزة يا زبر أي رأي تاب زبر تا رأيت وقفا رأيت عين زبر ع لام يا زبر لي علي ها زير هي عليه وقفا عليه لام زبر لا شين يا زبر شي لا شيء همزة دو پیش ان لا شيء وقفا لا شيء زا زبر زا کاف کھڑا زبر کا زکا تا دو زبر تن زکاتن زکاتن وقفا زكاة صا زبر صا لام کھڑا زبر لا صلا تا دو زبر تن صلاة وقفا صلاة تا واو زبر تو با زبر با توبة تا دو پیش تن توبة وقفا توبة يا واو زبر يو ميم زبر ما يوم همزة زير إي يوم إي ذال دو زير ذن يومئذ وقفا يومئذ ميم واو زبر مو عين زير عي موعي دال پیش دو موعد ها الٹا پیش ہو موعده وقفا موعده ميم واو زبر مو عين زير عي موعي ظا زبر ظا موعظة تا دو پیش تن موعظة وقفا موعظة ها زبر ها دال يا زبر دي هدي نون ألف زبرنا هدينا وقفا هدينا
صاد کھڑا زبر صا صاد کھڑا زبر صا با زیر بی با زیر بی صابی صابی را یا زیر ری را یا زیر ری صابری صابری نون زبرنا نون زبر نا صابرین صابرین وقفا وقفا صابرین صابرین عین یا زرعی عین یا زیری سین کھڑا زبر سا سین کھڑا زبر سا عیسیٰ عیسیٰ وقفا وقفا عیسیٰ عیسیٰ سین زبر سا سین زبر سا میم کھڑا زبر ما میم کھڑا زبر ما سما سما واو کھڑا زبر وا واو کھڑا زبر وا سماوا سماوات تا دو زیر تن سماوات سماوات وقفا وقفا سماوات سماوات خا کھڑا زبر خا لام زیر لی لام زیر لی خالی خالی دال واو پیش دو دال واو پیش دو خالدو خالدو نون زبرنا نون زبر نا خالدون خالدون وقفا وقفا خالدون خالدون